سڀ کان پهرين مان توهان به اسان به سڀن فيس بڪ تي ڪلهه يا ٽيون ڏينهن کان ڏٺو هوندو ته هڪڙو استاد آهي جنهن جو نالو آهي ضمير احمد مهر، انهي لائيو اچي منهنجي يونٽ جي صدر، جنرل سيڪريٽري ۽ ضلعن جي عهديدارن تي هڪ کل جوڳا ڪوڙا الزام هنيا ته تعلقا ۽ ضلع يا ضلعو آء بي جي استادن کان في استاد کان 8-8 هزار رپيا وٺي رهيو آهي. هن ۾ سائين سڀئي تعلقن جا دوست، ڪجهه آء بي جا دوست به ويٺا آهن. هي منهنجا سڀئي معزز صدر تعلقن جا، جنرل سيڪريٽري تعلقن جا، منهنجي ضلعي جا سمورا عهديدار ويٺا آهن ته آئون انهن سڀني جي ترجماني ڪندي پوري ضلعي جي استادن کي آئون اها آگاهي ڏيندس ته منهنجو ڪو به تعلقي جو صدر، تعلقي جو ڪو به عهديدار، ضلعي جو صدر، جنرل سيڪريٽري، ضلعي جو ڪو به عهديدار اهڙي قسم جي ڪنهن به قسم جي ڪنهن به آء بي جي دوست کان نه پئسا گهريا ني ۽ نه اهڙي ڪا ڳالهه ٿي آهي ته ڪنهن دوست کان پئسا گهريا وڃن. اهڙو ڪو به مسئلو ڪونهي. هي هروڀرو هڪڙو فيس بڪي ماڻهو آهي، سڀني کي خبر آهي ته هو بلڪل استاد آهي، اسين هن جي عزت ڪريون ٿا پيا. هن کي جيڪڏهن ڪا تڪليف اڳ ۾ آيون ته ان جو اسان ساٿ به ڏنو آهي، ان جون ٽرانسفرز ٿيون ني، ان اسان کان مدد به ورتي آهي ڪيترا دفعا. پر آئون چوندس ته سڀ کان پهرين پنهنجو فيس بڪ تي لائيڪ ۽ ڪمينٽس کي وڌائڻ جي خاطر اهڙا ڪڌا الزام نه هڻي ته بهتر آهي. ان کان سٺو آهي ته جيڪو آهي سو چوي پيو ته آئون هيئن ڪرڻ لاء آيو. ادا، پيٽيل کان سواء ڪو ڪجهه به نٿو ڪري سگهي. پيٽيل جي تنظيم جيڪا آهي ان کان سواء ڪنهن جا مسئلا حل ڪونه ٿي ٿا سگهن. انفرادي طور ڪنهن جو ڪو مسئلو حل ڪونه ٿي ٿو سگهو. اتي ويهي فيس بڪ تي ٺڪا هڻڻ سان تنهنجو تون ڪنهن به استاد جو ڪو به مسئلو حل نٿو ڪري سگهين. مان هنن سڀني جو جي طرفان حلفيه طرف ضلعي صدر چوان ٿو ته ڪنهن به منهنجي عهديدار تعلقن جي يا ضلعي جي ڪنهن به عهديدار ڪنهن به آء بي جي استاد کان هڪ رپيو به نه ورتو. تنهن جي ڪري مان هن ڳالهه کي اڳتي نه وڌائيندس. تنهن جي ڪري ڇو ته هو استاد آهي، مون کي وڌيڪ ان جي لاء ڪو اهڙو چوڻ نه گهرجي. بهرحال الله ڪندو هن کي سمجهه ۾ اچي ويندي، نه ته ضلعي گهوٽڪي جا 4000 استاد سمجهي وڃن ته اسان جو ڪو به عهديدار ان اهڙي قسم جي فعل ۾ شامل ناهي. مان هن وقت ايجنڊا طرف ايندس ته جيڪا پهرين ايجنڊا.